مزن وزیر عمران خان ءَ پارٹی ءِ راہشون اتحادیانی بابت ءَ بیان دیگ ءَ داشتگ ءَ۔ بنشون ءِ ردا مزن وزیر ءَ گوشتگ کہ اتحادیانی بابت ءَ معاملہ شریں وڑے ءَ چارگ باں۔ سرکار روگ ءَ نئیں، اتحادی ہم ہچ جاگہ نہ رواں۔ اے تحریک عدم اعتماد نئیں بلکہ پاکستان ءِ ہلاف ءَ پندل ایں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ درستیں باسکاں مزن وزیر ءِ سرا بھیسہ ایں، مئے باسکانی بہا زورگ ءِ کوشست کنگ بوہگ ءَ ایں۔ مئے سئے باسکاں 16 کروڑ ءَ بگر داں 20 کروڑ کلدار ءِ پیشکش کنگ بوتگ۔ تحریک انصاف ملک ءِ مستریں گل ایں اور چار ڈویژنانی گل نہ ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ اسپیکر وتی بیانانی سبب ءَ اڑوکی جوڑ بوتگ۔ ہچ باسک چہ ووٹ ءِ حق ءَ زبہر کنگ نہ بیت۔ سرکار تحریک عدم اعتماد ءَ پد ہوش ءُ سار ءَ شتگ۔ بدلی سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر فیصل جاوید ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد 27 مارچ ءَ پد بیت۔ اپوزیشن تحریک عدم اعتماد ءَ پروش وارت ءُ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ تاریخی پروش وارت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ تحریک انصاف ءِ کور کمیٹی ءِ دیوان۔ دیوان ءَ پی ٹی آئی ءَ ترندیں گامگیج زورگ ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اپوزیشن تحریک ءَ مارا ہچ وڑیں پریشانی نیست ایں، مہلوک مئے ہمراہ ایں ءُ درستیں فیصلہ گوں شور ءُ صلاح کنگ باں۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ پی ٹی آئی ءِ باسک مزنیں کساسے ءَ چہ سرکار ءِ پالیسی ءَ دلگران آں۔ نوں فیصلہ بوہگ ءَ کہ عمران خان ءِ لوگ ءَ روگ ءِ وہد اتکگ۔ ما لوٹیں کہ زوت ءَ گچین کاری کنگ بہ باں، نوں مردم نیوٹرل آں ءُ وتی فیصلہ ءَ وت کنگ ءَ آں۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ سرکار ءَ گوں ہچ کس ءَ جیڑہ نیست ءُ عدم اعتماد ہم اپوزیشن پروش وا۔ عمران خان پاکستان ءِ واستہ المی ایں، کاف لیگ پنجاب ءُ چندی ضلعانی پارٹی ایں۔ مسلم لیگ نون جی ٹی روڈ ءِ ءُ پیپلز پارٹی سندھ ءِ پارٹی ایں۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ سرکار آؤکیں سرکار ءِ واستہ ایٹم بم چیر گیجگ ءَ ایں۔ سرکار روگ روگ ءَ I am F ءَ گوں ڈیل ءَ پروشگ ءَ ایں ءُ I am F ءِ پروگرام ءِ برجاہ بوگ ہژدری ایں۔ شوکت ترین معیشت برباد کتگ۔ دالبندین ءِ دمگ امین آباد ءَ مدرسہ ءِ گیس سلنڈر ءِ تراک ءَ ہشت نودربر سک ٹپی، ٹپی ڈی ایچ کیو اسپتال دالبندین ءَ سر کنگ بوتگ ءُ چار ٹپیانی جاور نگیگ ایں ءُ پہ گیشیں علاج ءِ واستہ کوئٹہ ءَ ریفر کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ملک ءَ پدمنتگ کنگ ءَ اتکگ ءُ آئی سی پیک ءِ منصوبہ تباہ کتگ۔ ملک ءَ کرپشن گیش کتگ، کشمیر ہندوستان ءِ دست ءَ داتگ۔ عمران خان ءَ درستیں کار سرجم کتگ ءُ نوں آ لوگ ءَ برو۔ ملک ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا کمی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دو نادراہ بیران بوتگ ءُ کرونا وائرس ءِ سبب ءَ 462 نوکیں کیس رپورٹ بوتگ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,309 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,19,154 ءَ سر بوتگ۔